رام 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 رام. پڙوڙ پت ٿي رکجانء. اڙي هي ڇنيء جا ٻئي صبح صبح سان منهن جي منهن نڀاڳا اهڙا. رام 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 رام. اڙي ڇنو رام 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 رام. آسودامل، تو ته ڪمال ڪري ڇڏيو. شينهن جي دل اٿئي صفا. ڏاتوء کي ڇڏائڻ جي لاء پوليس وٽ بچل خان کان پهرين پهچي وئين. اڙي ڇنيء جو، مان ڪو توهان جهڙو ٺڪڙ آهيان ڇا؟ اڙي توهان ته ٻئي ان کان حال پڇڻ به ڪونه ويا هوندؤ. آسودامل، اسان جو چورن ۽ ڀاڳين سان ڪهڙو واسطو؟ اسان ته پاڻ وتون ٿا چور ڳولهيندا. ڏٺئي نه ڪهڙي جٺ ٿي هئي. اڙي ڌڻيء جي واسطي ڪجهه سڌڙو سڌڙو. اجايو جک نه هڻو. اڙي ميان ائين ڀوڳ مذاق ۾ چڙي ٿا پئو پيا. اڙي ڪجهه سڌڙو وتو ته ڏيڀوتي سڄي راڄ کي ڏنگيندا. تون ڪڍراء اسان کي راڄ مان. تون ته ان ۾ خوش آهين نه ته ليمو ۽ کبڙ ٻئي بيستا ٿين. ادا ليما سمجهه هن ڳالهه کي. ته اهو اسان سان آخر جٺيون ڪرائي ڪير ٿو؟ ها، هاڻ ته ظاهر ٿيو نه ته آسودو مل انهن سان گڏ آ. اڙي ڇنيء جا، ڇنيء جا، ڳالهائين ڇا ٿو؟ وڃ ڙي وڃي ڦڏاٽ ٻڏاٽ ڪر پوليس وٽ. هن گاڏيء ٽوڏا مون کي. وڃي ۽ بچل خان کي به ٻڌايس ته آسودو مل هيئن ٿو ڪري، هونئن ٿو ڪري. ياد رکجو ٻئي ڄڻا، اڄ ٻڌائي ٿو ڇڏيانو، آسودي مل جڏهن هٿ وڌو ني، اهڙي شيخت ڏيندو جو ياد ڪندؤ. هه، ٽڙو هاڻي ٽڙو، ٽڙو ته مان ڏسان. هل ادا ليما هل. اچ اچ کبڙ اچ. پاڻ کي تون سبق سيکاري. ڙي ڀڳوان، پرڀو ڪرپا ڪرپا، صبح سان نڀاڳا مون.